سامعین محترم واجب الاحترام، اب جناب کے سامنے ملک پاکستان کی نامور ہستی امتد الذاکرین، شمس الذاکرین، نفیس الذاکرین، خزینہ القصائد، بحر القصائد جناب ذاکر غلام عباس آف کھاوڑ کلاں، ان کے بعد شہنشاہ فضائل مسائد مصور غم امتد الذاکرین جناب ذاکر اختر عباس بھٹو خان سر، ان کے بعد مصور غم جناب ذاکر سید انصر بادشاہ صاحب خان سر، ان کے بعد جناب ذاکر اون عباس خان سر، ان کے بعد جناب ذاکر نصیر حسین پنج گرائی، ان کے بعد جناب ذاکر بشیر حسین کربلائی منکیرا، ان کے بعد عقیل عباس بلوچ خان سر، ان کے بعد ممتاز حسین کھاوڑ کلاں، ان کے بعد محمد اشرف ہانس مسلم کوٹ، ان کے بعد جناب ذاکر سید زیغم عباس شاہ صاحب خان سر، ان کے بعد جناب ذاکر سعید عباس بھٹی خان سر، ان کے بعد ملک پاکستان کے نامہ رسدی جناب ذاکر غزنفر عباس آف نارے بالا، ان کے بعد شہنشاہ فضائل مصائب جناب ذاکر طاہر عباس بروکا بکر، ان کے بعد جناب ذاکر یونس رضا خان سر، ان کے بعد جناب ذاکر صادق حسین بلوچ خان سر، خاندان آل محمد کی عظمت پر دل کی گہرائیوں کے ساتھ بلند تار صلوات۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انقلن ولیک اللہ حجت ابن الحسن علیہ السلام صلواتو کا علیہ وعلی ابائہی فی حاضح ساعت وفی کل ساعت ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتاو تسکنہو ارزکا تبن و تمتیہو فیہا و طویلا۔ ناود علین مظہر اللہ جائب تاجد ہو اون اللہ کفین نوائب کل ہمن و غمن سین جلی بے علین بے علین بے علی۔ دعا ہے مقدس دربار ٹورا یا حسین دی لجبالہ مقبول فرماوے، امین۔ سارے آکی کی ذکر ہو، ہر عبادت دا نتیجہ صلہ دعا ہون دیئے۔ اللہ فرمائن دے جنہ پائن ٹیم بندہ میں کو جھک دے، سجدہ کریں دے، نماز پڑھ دے، تو نماز دے بعد دعا جا غفلت کریں دے، میں اللہ او نماز اندے منہ تے مار چھوڑے نا، چونکہ او میں کو کریم سمجھیں دے ہی نہیں۔ ایمیں چودہ دا فرمانے سادہ وسیلہ سادہ صدقہ، اللہ کو منگو تو اڈے منگن چ دیر ہے، اندے عطا کرن چ دیر ہے۔ پاک بی بی تو اڈا قدم قدم تے ٹورا یا عبادت شمار فرماوے۔ میرے بھائی ذوالقرنین دی سایو محنت لنگر نیاز تو عام حسین دی لجپال اممہ اپنے پاک دربار قبول فرماوے۔ مجلس مولا مظلوم کربلا دا ثواب جملہ سادات و مومنین شہدہ ملت جعفریہ لا وارث مومنین و مومنات جنہ دا فاتحہ پڑھانا اللہ کوئی نہیں انہاں دے روحوں کو پیش کریں دے، مالک تو قبول فرما او تجھو ثواب حاصل تھیوے۔ زوار اللہ بخشان مرحوم، زوار اللہ دیتا مرحوم، باقی جو مومن رحلت کر گئے مالک انہاں دے درجات بلند فرما، صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ اے بارگاہ، اے نگری، اے لوگ تا قیامت آباد و شاد ہوں جتا مولا مظلوم کربلا دی پھوڑی بچ دی ہے۔ مالک اے تونی کس سے مومن موالی کو موت نہ دیویں، جے تونی بھین بھرا دی نگری نہ وکھاویں۔ کریم ساڈی پہلی اور آخری لکھاں تے کروڑاں دی ہکا دعا ساڈے آدی بر حق دا ظہور جلد فرما، سا کو ایسا نمازی مومن شیعہ بنا بارہویں سرکار دی قدم بوسی کرن دا شرف حاصل ہو جائے۔ یا رب الحسین بحق الحسین، عشف صدر الحسین بظہور الحجت القائم، رب صلی علی محمد و آل محمد، اجل فرج آل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ چودہ دے خالق دے نام ایویں چاہو جی میں وحدہ اولا شریک بلند ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، یک زباں ہو کے نعرہ حیدری یا علی مشکل امبا کشا علی، وال نعرہ حیدری
या अली मुश्किल अंबा खुशा अली अपने अपने टुर आए दी कबूलियत वास्ते सलवात सारे मवाली उच्चे वाले शैतान रजीम बिस्मिल्लाह रहमान रहीम सलवात सिफीन सलवात असलात व सलाम अलल नबील उम्मील हादील महदी का कबे दुरी सलवात उच्चे आवाज नाल اشرف الانبیاء والمرسلین صلوات اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زینو مجال سکم بے ذکر علی ابن ابی طالب نارا حیدری عرض کردہ خالق نے کچھ اس طرح اتارے ہے محمد وعدہ ایک لمحہ ضائع نہیں کیتا اولنا محمد اوسطنا محمد آخرنا محمد و کلنا محمد کائنات دا صادق نبی پیا فرمائندے اساں سارے دے سارے محمد خالق نے کچھ اس طرح اتارے ہے محمد ہر دور میں ہر شخص کو پیارے ہے محمد ہر دور میں ہر شخص کو پیارے ہے محمد یکسر در مخدومہ پہ یہ جبریل نے سوچا کیڑی گل پیغام کسے دوں کہ یہ سارے ہیں محمد بڑا سونا استقبال کیتا ہے میرے بعد مظلوم دے پیارے مدح میں سارا دا نوکر اے مہینہ ہے ربیع الاول دا کائنات دے صادق نبی دی آمد دا دل پیا کرے نے تو کوئی کڑو نعت چا سنواں سورت رحمان قرآن ماشاءاللہ سارے پڑھے ہو اللہ پہ فرمائیں دے میں ایک چھپا ہویا خزانہ پوشیدہ راز میں کو محبت پیدا تھا یہ کوئی ایسی مخلوق خلق کرا جائیں دے ذریعے میں اللہ پہچانے آ جاواں توجہ بھائی جائیں دے ذریعے میں اللہ پہچانیا جاواں وحدہ اللہ شریک او زوار برا وحدہ اللہ شریک بے مثال اللہ پیا فرمائندے
میں اپنے نور چو ایک نور دا ٹکڑا علیحدہ کیتا ہے، سوچم جو اس نور دا نام میں کیسا رکھاں۔ اللہ فرمائے ای نور دا نام ایسا ہوئے جو کائنات دی ابتدا بھی اسے نام تو کراں، کائنات دی انتہا بھی اسے نام تو کراں۔ وعدہ اللہ شریک بے مثال اللہ پہ فرمائے ای نور دا نام ہے محمد مصطفیٰ رکھی ہے۔ اللہ فرمائے ہی ایک محمد صدقہ میں کائنات کو بنائے آئے، بے محمد صدقہ میں کائنات کو قائم رکھے آئے۔ جب تک میرے بارویں محمد قدم ہے کائنات کو رزق ملتا بھی ہے، کائنات قائم اور دائم بھی ہے۔ اللہ فرمائے دے وقت میں اپنے نور چوں ایک بیا نور دا ٹکڑا علیحدہ کیتے، سوچم جو ایندا نام کیسا رکھاں۔ اللہ پیا فرمائیں دے میں آلہ ہاں او کو علی بنا کے میں زمین تے بھیجی ہے، میں آلہ ہاں او کو میں علی بنا کے زمین تے بھیجی ہے۔ مالک پیا فرمائیں دے وقت میں اپنے نور چو ہک بیا نور دا ٹکڑا علیحدہ کیتے، اے ہک مستور بی بی دا نور ہے، مردنی مستور بی بی دا نور ہے۔ اللہ پیا فرمائندے ایندا نام کیسا رکھاں، مالک پیا فرمائندے میں فاطر السماوات والارض ہاں، ایندا نام میں فاطمہ رکھیا۔ سبحان اللہ، توجہ، ایندا نام میں فاطمہ رکھیا۔ اللہ پیا فرمائندے ان ترے نوراں کو میں اکٹھا کیتے، یک جا کیتم، ملایا میں ان ترے نوراں چوں میں دو نور بے بنائیں، ایک نور دا نام ہے حسن رکھی ہے، بے نور دا نام ہے حسین رکھی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے خان صاحب دے واسطے لوگ۔ اللہ پیا فرمائندے جدا پنج نور زوار، جدا پنج نور میں بڑا بیٹھا ولا انہ پنجا نال مشورہ کیتا، ہن تسا دساو آسمان کیویں وچھاواں، دریا کیویں چلاواں، زمین کیویں ہوئے۔ اللہ فرمائے دے پانچ دسائیں دے گئے میں اوے کریندا گیا۔ جتنا آل محمد گھرانا بلانے اتنی اچھی سلوات پڑھو تے میں نعت کو سنا۔ اے خالق نے خلقی ہر شے ایک مصطفیٰ دا صدقہ، خالق نے خلقی ہر شے ایک مصطفیٰ دا صدقہ، خالق نے خلقی ہر شے۔ آخری حلالی موالی تئی ہاتھ جگر کے حاضری، خالق نے خلقی ہر شے ایک مصطفیٰ۔ ایسا خوش نصیب نے اللہ نے ساکوں محمد مصطفیٰ دیا نبی عطا فرمائے، علی دیا امام عطا فرمائے۔ اسا اون دی امت ہے جہندی پیشانی دے پسینے جو اللہ نے آدم کو بنایا ہے۔ خالق نے خلقی ہر شے خالق نے خلقی ہر شے پردیسانی دے پوری توجہ، خالق نے خلقی ہر شے صدقہ، قائم جہاں اج تائیں آل عبادت صدقہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ماں حسین دی تانوں کسے دا محتاج نہ کرے، شیر سناواں موالیاں حلالیاں دے ہاں ٹھر جائیں، جہدا ہر ایک فیل قرآن، بندے آ دن نہ ساڈے جائیں عقل دے علاج کر، او نور ہیں اسا خاک ہیں۔ پہلا تے میرا بارواں مولا فرمائے اسا چودہ دا خالق اللہ ہے، باقی مخلوق دی وجہ سا چودہ ہیں۔ نیاز حسین دیکھا میرے پاس، جہدا ہر ایک فیل قرآن، میٹھا مدنی اوندی آمد اوندی شان دساونا چاہنا، جہدا ہر ایک فیل قرآن
کیا تُو اُہ وانگو انسان توجہ بھائی توجہ جیدہ ہر ایک فیل قرآن کیا تُو اُہ وانگو انسان شیر تے پوری توجہ کیوں بھائی جدا اتر دائے پائے سے بڑی انبیاء تمام جیو بابا اترا دن پسینے کو ہے توجہ جدا اتر دائے پائے سے بات پڑے انبیاء تمام انسان بڑیا ایندے شرم و حیا صدقہ انسان ایندے شرم و حیا صدقہ بھول بڑن تو بچ گئے ایندی دعا صدقہ کیا بات ہے بھائی کیا بات ہے بڑا سونا سنا وے شیر این تو ودا پڑھنا چاہنا جڑے بندے آ دین نعوذ باللہ من ذالک سادے جین او عقل دے علاج کر انہاں دی آمد سادے وانگوں نہیں ہوندی اساں جمدے ہیں اے نازل ہوندے شیر سناوا آتے کو بیدار دساوے بسم اللہ دے ثواب ہوے جیندی لکھیو اے نعت مرحوم ارشاد حسین بیدار خیر پور تامے علی دے مولا دے مداح انوار آتے کو بیدار دساوے کیڑی گل تے کو تیری نو سمجھاوے تے کو تیری نو سمجھاوے کیویں بھائی او جاہد جس جاہ جناب دی ولادت جی او بھائی جیو بھائی انجنی مل کے حیدری او جاہن جس جائے جائے جناب دی ولادت حید تجد نزولے تدکیت جا عبادت میرے خیال سرہ تو گزر گئی گل سرہ تو گزر گئی ہے حیدر تجد نزولے تدکیت جا عبادت مقبول تیری حج ہے اے شہنشاہ صدقہ مقبول تیری حج ہے او شاد صدقہ رب قبلا کا بڑھایا ہے دردی ماں دا صدقہ اے مسلمان محمد مصطفیٰ آیا مسلمانوں کرو خوشیاں محمد مصطفیٰ آیا مسلمانوں کرو خوشیاں محمد مصطفیٰ آیا اے وارڈ چوپے نہ نعرے نہ صلواتے یا مسلمانوں کرو خوشیاں محمد مصطفیٰ آیا مسلمانوں کرو مصطفیٰ آیا مسلمانوں کرو خوشیاں محمد مصطفیٰ آیا مسلمانوں فرد ثانی دے پوری توجہ آیا مسلمانوں کرو خوشیاں محمد مصطفیٰ آیا مسلمانوں کرو محمد مصطفیٰ آیا مسلمانوں کرو خوشیاں مصطفیٰ آیا مسلمانوں کرو خوشیاں مصطفیٰ آیا مقدرہ والی بی بی آمنہ بسم اللہ پڑھ چایا مقدرہ والی بی بی آمنہ
آمنا بسم اللہ پرچایا جیو بہت سونا سونا وے ادھے دادا شیر بزرگاں والا اوندے بعد دو تے دو وین تو سمجھے حق کی دعا میں جناب دے حق کی دعا دکھاوے کوئی علی دسانی جو کام علی والے کر دکھاوے دکھاوے کوئی علی دسانی جو کام علی والے کر دکھاوے لتھے ہوئے سورج کو ول بلا کے نماز دی گردی پڑھ دکھاوے نبی صاحب دا ہو پاک بستر ذرا کوئی قدم دھر دکھاوے تدا منے سو علی دسانی نبی دے موڈیاں تے چڑھ دکھاوے سلوات سارے موالی اچھی آواز نال پڑھو اے سلوات ذاکر کو بلاون والی پڑھاون والی پڑھو رنگ پریشان نہیں تھا تو سچے دے ہوتے ہو سو میں ممبر چھوڑ کے ٹر ویسا یا اے نا یادا بتانو تو آ میں کو سغرا دے منگوا منگوا دے صدقے صدقے اب یا اے نا یادا بتانو تو آ میں کو نکھرے دے بعد میں یوں پڑھنے تھوڑا سمجھا کے پڑھتا خان سارا لیاؤ کر بلاؤ دے گرم تی بے تے لتھا بیٹھے تے آدھا بیٹھے ہون میں غریب روڑا لیا حسین نہ ہو کا ہر کہیں سنے جیوے نانے سنے ایوے کہیں نہیں سنا روک نانے دوینے حسین غریب نہ سدا میں نانا تیرے نالا
तेरा बाबा अली भी तेरे नाले आखे तक अकबर जीवा देवा आखे तक अपाल दे कटे बाजू बला देवा आखे तक कासिम जीवा देवा वतन लियाओ जरा नाने आखे हुसैन आखे तक अकबर जीवा देवा ऊवेले मिट्टी करबला ते तरफे हुसैन ते नाने दे पास रे कदे तक ए ना आधा ना ना साई ते मैदा अकबर पुत्र जीवा दे बिया ए ना या दा वतन हो तो मैं को सुगरा दे गल तो यह जड़ी मैं कर गया और मैं सदके हो जावा जी जवानी मारे दिया दे परदे हो नहीं मैं नौकर आ बिया ए ना याद आ वतन हो तो मैं को सुगरा दे नाने ना वेणे हुसैन ते रोंदा क्यों अगली सत्तर सुने न्याज हुसैन ओ एक गाल मैं तैकू ओ याद ला रब को लो मनवा दे करी बिया ला मापो जिदी तख्ती तू ज़ैनब दी कैद ओ मेरी परदा दार मेरे ओ मेरी अल्लाह रासण मेरे